کیا ناں ہے گودا تیرا؟ ناں عبدالعزیز۔ ݙریا کیوں ٻیٹھیں؟ نہ، ݙردا کیوں ہاں؟ ݙیکھ سی مچھاں ݙیکھ جو عدالت برو ترکڑی نہیں لڑکی کر دی۔ السلام علیکم، مارکا سارا کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تیرا میزبان فاروق بلال، تساں سارے ݙیہدے پئے ہو یوٹیوب چینل بلوچ بھرا۔ اڄ دا اساں آئے ودے ہاسے ریتڑے والے پاسے، اتھاں یار ہک جوان کھڑے کراچی سپیشل بریانی بسم اللہ والا۔ ماشاءاللہ یار، ایندے چاول وی بڑے پیارے ہوندے نے، عوام دا رش ہی زور دا ہوندا یار۔ اساں اکثر تے بریانی ایندے کولوں کھاندے ہیں، جوان دی بریانی چنڳی ہے۔ اڄ ایندے ہک مارکا رش لڳا پئے، جوان کو بریانی لڳا، آپ کے پچھدے ہیں۔ اے سوال جو ہک ہاتھی جو گھنٹے جیڑھا 10 کلو گوشت کھاندے، اگر ݙو رل ونڄن، او 10 کلو کوں کتنے ٹائم which کھا گھنسن؟ ایندا جواب آخر اساں اتھوں کوں ݙیسوں۔ آؤ مارکا جوان کے پچھدے ہیں۔ السلام علیکم۔ گودا سائیں، کیا حال ہے نا؟ خیریت ہے، ٹھیک ہو، تکڑے ہو، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ پاک دا احسان ہے، تساں سݨاؤ؟ دعا، شکر، الحمدللہ۔ کیا نام ہے بھیا؟ محمد رضوان ہے سر۔ محمد رضوان، ماشاءاللہ، اے چاولیں دی ریڑھی کݙݨ دے لئی پئے ہو؟ سر، مہینہ تھی ڳیا ماشاءاللہ۔ مہینہ تھی ڳیا یار، ماشاءاللہ، مہینہ تھی ڳیا یار، بڑا رش ہے، تو ݙیہدے پئے ہو تے عوام بھی بہت ساری ٻیٹھی ہے۔ اساں ایں جوان کوں ہک سوال پچھدے ہیں۔ اچھا، گودا سائیں، اے ݙسو، اگر ہک ہاتھی جیڑھا نا، اے گھنٹے اچ 10 کلو گوشت کھا گھندے، او ݙو ہاتھی جیڑھے نا، اگر ݙو ہاتھی اوں 10 کلو کوں کھاون تاں او کتنے ٹائم which مکیسن؟ او سر، لیکن انہیں دے سپیڈ دے مطابق او ادھے گھنٹے۔ ہک تے، اچھا، ادھے گھنٹے۔ ادھے گھنٹے ہی کھا۔ ابے گودا دے اگر ہک کھاندے گھنٹے اچ تے ݙو رل ویسن ادھے گھنٹے کھاسن۔ آؤ مارکا ٻئے کوں پچھدے ہیں۔ اے تساں چاولیں دے کیویں پکیندا رہندے؟ تساں میرے کول ہاتھی دا پچھو، میکوں کیا پتہ لڳدا؟ جی، کیا حال ہے؟ اگر ہک ہاتھی جیڑھا ہے گھنٹے اچ 10 کلو گوشت کھا سڳدے، اگر ݙو ہاتھی رل ونڄن گھنٹے کتنا کھاسن؟ بھائی کے پچھو۔ اے پتہ کیا، تیکوں پتہ کیا؟ میکوں پتہ ہی کائنی۔ اوہ ویسے اندازہ۔ اے تو ݙسی جا، تہاݙی مہربانی سئیں۔ او بہت چاول کھاؤ۔ سر، مہربانی، بس ٹھیک ہے، کوئی پچھدے۔ او مارکا کوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ ادو کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ تکڑے جوان دی شکل دکھایا، ایݙو والا، ایݙو والا۔ کیا حال ہے بھیا، خیریت ہے؟ اللہ دی رحمت ہے، دعا ہے۔ کیا نام ہے بھیا؟ محمد ارشاد۔ کتھاں ٻہندے ہو؟ ریتڑے۔ اچھا، توں اے ݙس، اگر ہک ہاتھی، ٹھیک ہے، گھنٹے اچ کھا گھندے 10 کلو گوشت، اگر او ݙو ہاتھی رل ونڄن، کتنے ٹائم which کھاسن؟ کتنے ٹائم which کھاسن؟ ہک گھنٹے اچ کتنا؟ ہک گھنٹے اچ رہے، او ہک ہاتھی کھاندے 10 کلو۔ اگر 10 کلو ہک گھنٹے اچ، اگر ݙو ہاتھی رل ونڄن، کتنے ٹائم which کھاسن؟ او تو جلدی کھا گھنسن۔ کتنے جلدی مطلب؟ ادھے گھنٹے اچ کھا گھنسن۔ او دادے ادھے گھنٹے مکا گھنسن۔ او چلو مارکا پچھدے۔ چاچا، السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کتھاں ویندے ہو؟ اساں تھر آندے پئے تے اٹھے ویندے ہو جدا۔ دادا، اے ݙسو۔ جی۔ ہک ہاتھی ہے نا؟ جی ہاں۔ ٹھیک ہے، او گھنٹے اچ 10 کلو گوشت کھا گھندے۔ ٹھیک ہے۔ اگر ݙو ہاتھی رل ونڄن، کتنے ٹائم which کھا گھنسن؟ ݙو رل ونڄن تاں او 2 گھنٹے کھا گھندن، 20 منٹ کھا گھندن۔ 20 منٹ کھا گھندن۔ چلو ٹھیک ہے، ادو کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ آؤ تے جوان ݙکھا یار، جوان بات میڈیا تے یار، ڳالھ سݨو، سب گودا ہک ہاتھی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، سوال سݨو، ہک ہاتھی ہے، گھنٹے اچ نا 10 کلو کھا گھندے۔ 10 کلو۔ 10 کلو کھا گھندے۔ ٹھیک ہے۔ اگر ݙو ہاتھی رل ونڄن، کتنے ٹائم which کھاسن؟ ݙو ہاتھی رل ونڄن، پنج پنج تے، ہا، تقریباً ایویں کرسن، پنج، ہا، اتنی۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ کر گھنسن۔ کتنے ٹائم which کھا گھندے؟ او 10 گھنٹے چ۔ ہک ہاتھی، ہݨ ݙو ہن، کتنے ٹائم which کھاسن؟ ادھے گھنٹے چ۔ ادھے گھنٹے مکا گھنسن؟ ہاں، مکا گھنسن۔ چلو گودا۔ ایݙو بھی، نہ، نہ۔ ڳالھ تے سݨ، ڳالھ تے سݨ توں۔ استاد جی، میں تھکا ہی نہیں۔ ہک ݙس۔ میں، استاد جی، میں تھوڑی کم کرنا کم۔ او میرا سوتر سیاݨا ہے، حقیقت۔ کہہ کے مجھے ݙس، توں ݙس۔ سݨدا نا۔ ݙے مارو، سݨدا مر رہے۔ تھکے، تھکے، تھکے۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ جی خیریت ہے، ٹھیک ہو سر جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ تھوڑا سوال پچھدے پئے۔ ایسے اے ݙسو، ہک ہاتھی جیڑھا ہے، گھنٹے جیڑھا 10 کلو گوشت کھا گھندے، ٹھیک ہے؟ اوݙے ݙکھا لے گودے بھڄے۔ ضرور کھا ویندا ہوسی تے۔ 10 کلو کھا ویندے۔ اگر ݙو ہاتھی رل ونڄن تے کتنے ٹائم مکیسن؟ ہیں؟ ݙو ہاتھی اگر رل ونڄن کتنے ٹائم which مکیسن؟ اے 2 منٹ وچ مکا گھنسن۔ 2 منٹ۔ ہاں۔ پھندݨ کیڑھا ہے یار، پھندݨ؟ پھندݨ کیڑھا ہے؟ السلام علیکم۔ پھندݨ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت ٹھیک ہے؟ یا کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک۔ ہاں۔ گودا کیا حال ہے؟ خیریت ہے؟ خیر ہے۔ ٹھیک ہے، تکڑی طبیعت ٹھیک ہے۔ یار، جب پتہ وہ نہ ݙسے، آپ ݙسے سی۔ جی، جی۔ ہک ہاتھی ہے نا، گھنٹے جیڑھا ہے 10 کلو گوشت کھا گھندے۔ ٹھیک ہے؟ کوئی ہاتھی دا حساب نہ، تو ٹائم تک پچھدا پیا۔ ہک ہاتھی گھنٹے 10 کلو کھا گھندے۔ اگر ݙو ہاتھی رل کے کھاون تے کتنے ٹائم which مکیسن؟ او 10 منٹ وچ کھا ویسن۔ 10 منٹ وچ کھا ویسن۔ توں کیا آہدیں؟ 20 منٹ وچ کھا ویندا ہوسی پیا۔ 20 منٹ؟ ہاں۔ چھوٹو، توں ݙسا۔ ہاتھی گوشت کھاندا کائنی۔ کھانے کھانا ݙیکھ گھنو یار، ہاتھی گوشت کھاندا۔ ٹھیک ہے یار، مہربانی۔ کتنا ٹائم تھی؟ السلام علیکم، جیسے کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ صحیح، صحیح، صحیح۔ ادو کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اچھا، اے گودا میں باندا پیا جوان دے کٹھے نال حال پیرے کرے۔ کیا ناں ہے گودا تیرا؟ ناں عبدالعزیز۔ میرے اڳوں ٻیٹھی۔ نہ، ݙردا کیوں ہاں؟ ݙیکھ سی مچھاں ݙے جو عدالت برو ترکڑی نہیں لڑکی کر دی۔ کیا ناں ہے گودا تیرا؟ نہ دادا، میں نمھی ݙردا۔ ݙردا کیوں؟ میں تھاݨیدار کنوں نمھی ݙریا، تیں کنوں ݙردا، شریف آ۔ اچھا، اے ݙسا، ہک ہاتھی جیڑھا نا، ٹھیک ہے، گھنٹے چ 10 کلو گوشت کھا گھندے، اگر ݙو رل ونڄن کتنا ٹائم مکیسن؟ اے ہݨ تیکوں پتے۔ نہ، توں جی ٻیٹھی، توں جی۔ میں ہاتھیاں دی واٹ چوں نمھی ڳیا۔ ہاتھیاں والے جنگل وچ ونڄو ہا تاں اوندا پتہ۔ ویسے ٹائم the پچھدا، بس ٹائم، کتنا ٹائم مکیسن؟ او تاں ہاتھی دا ہاتھی ہے، جتنا جو کھاوے اوندا وت ہی تھولا ہے۔ نہ، نہ، ہک ہاتھی گھنٹے چ مکیندے۔ اگر ݙو ہاتھی ہکو جیݙے رل ونڄن، کتنا ٹائم مکیسن؟ جے کھاون تاں لالچ کھادے ہوندن، جے نہ کھاون تاں ساری رات ہی پیا رہسی۔ ہاں۔ بکھا ہوسی تاں دیر نہ کریسی، جے رڄا ہوسی تاں کھاسی نہ۔ ہاں، گودا تے بکھا ہوسی تاں دیر نہ کریسی، تے رڄا ہوسی فجر دی بچا پیا رہسی۔ ٹھیک ہے، مارکا، اے سو اڄ دا ولاگ سݨے۔ کیا راج؟ تو پتہ لڳدے؟ ہاں، پتہ ہے یار، اے جو ایں جوان کوں پتہ ہے کتنے ٹائم مکیسن، اے پتہ ہے۔ آ گودا ݙس، توں ݙس۔ ساکوں نہیں پتہ لڳدا۔ تو اندازہ؟ کیا ناں کیا تیرا؟ ناں تنصیر ہے۔ تنصیر، ݙس توں کتنے ٹائم مکیسن؟ کوئی پتہ کائنی ویرا۔ او اندازہ کوئی لا چا، کوئی 10، 15، 20، ادھا گھنٹہ، گھنٹہ۔ ادھا گھنٹہ ہوندے تقریباً۔ تقریباً گودا دے ادھے گھنٹے مکا گھنسن۔ کگا مرضی ہے انہاں دی۔ اے مرکز تو اڄ دا ولاگ ݙٹھے۔ اے انہاں جواب ہے کہ ہاتھی گوشت کھاندا ہی کائے نہیں۔ ٹھیک ہے، تے ایویں کرسو، ایں چینل کوں زیادہ سبسکرائب کرسو، لائک کرسو، کمنٹس کرسو، ایں ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کرسو یار۔ ٹھیک ہے مارکا، ہک دفعہ اللہ حافظ۔